السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے، میݙے نال بیلو کھڑا ہے۔ ایں تے ݙیکھ میرا۔ اے بیلو ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ تے توں اڄاں وداں؟ ہر بندہ لڳا ڳئے۔ ابے کوں اللہ بخش کوں لڳا ڳئے توں۔ ہݨ جلدا والا پچھاں کتھاں ویندا پیا؟ اساں سئیں ویندے پئے ہاسے، اوکوں پیٹر ڳلا ہا، چاچے غلام رسول دا تے ولا لپ پئے۔ اوکوں مبارک ݙتی، اوکوں بسکٹ شسکٹ کھادیوں۔ چاہ پیتی ہوئے نا؟ ٹھیک، ٹھیک ہے۔ ہیں؟ ٹھیک ہے۔ ہݨ طبیعت سیٹ تھی ویسی نا؟ تے ٻاہے ٻاہے جوڑ کے ٹکا کے۔ اڳاں تھی ٻہہ۔ ہاں، تے میں نہ ٻہساں۔ تے میرے برنے پئے، ایہا ٻاہندی وی، میݙی جان وی تھیندی۔ ݙیکھ ہاں، اے مصیبت جیڑھی کوں ملے نا۔ میرے سوٹی کوں تے بھکا۔ یا ایکوں، یا ایکوں۔ تساں ݙو لڳے ونڄو، میں ٹردا ہاں۔ یا میں کوں ٹردا ہاں۔ بس گزارا تھئے، باقی چس کر۔ تساں ݙو ہی وے۔ ہاں۔ میں ٹردا ہاں۔ تے اساں ہݨ ویندے پئے انہیں دادے غلام رسول کوں مبارک ݙیندے ہیں، پیٹر اوندا والا ہے۔ سارے کن نا چوریاں جیڑھا نا تقریباً 10، 11 تھئیاں، جیندے وچوں پہلی چوری ہے جیڑھی ول آئی ہے۔ تاں تہاکوں ڄل کے ولا اوکوں پچھدے ہیں بھئی کیویں ولی ہے تے کہیں ولا ݙتی ہے تے کتھے، ساکوں نہ ݙسیسی۔ ݙسیسی؟ تیکوں پتہ ہے کیویں ولی ہے؟ ہاں؟ کیویں ولی ہے؟ ݙس۔ او وݙی تے کمرے والے پتر ݙسے فلان جا۔ اچھا۔ چلو یار، اے خوشی دی ڳالھ ہے، لب پئے۔ ہاں، اساں جملے تو آگ نہیں پے لکھے۔ ارے، ڳالھ میں کھاتا ہے۔ مذاق پڑھ کے تیرے کن بھوک کھاندی۔ او میں علی ڳالھ پکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں، ٻہہ، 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 ایویں نہ کر، ایویں نہ کر۔ توں ٻہہ تھی، تاں ٻہہ تھی، ٻہہ۔ اے کیا کیتی آنے توں؟ اے کیا ہے ݙیکھو؟ اے مبارک ݙیوݨ آیا۔ بچائے تائی دا پتر ہم دیکھ سکتا۔ اچھا، اساں ہݨ آئے ہیں تیرے کول، میری سݨ۔ تیکوں مبارک ݙیوݨ، تیرا پیٹر ولے۔ اللہ مبارک۔ کیویں ولے؟ 10، 11۔ بس چویچ ڳیا ول آئے۔ مکدی مکا۔ 10، 11 چوریاں تھئین، ٻیا نہیں لبھیاں۔ تیرا کیویں ولے؟ اوں لکھیندی پئی اے ڳالھ، میکوں پتہ ہے۔ کہیں دا ولے، کہیں دا نہ ولے، کہیں دا نقصان خدا نہ کرے۔ ہاں۔ ساݙا چویچ ڳئے، با خدا کیتے اپݨا حبیب دے پیراں دی دعا دا صدقہ ول آئے۔ اچھا۔ اللہ کرم کریسی، توڑ دی توں ایویں لڳا ونڄے تاں کیا تھیندا؟ اللہ کرے، اللہ کرے توں لڳا ونڄے، تیݙا بھرا توں لڳا ونڄے، منع کوئی نہیں۔ میکوں لکھ خوشی ہے۔ چکے لڳے ونڄو با، وچوں میں ٻیٹھا۔ ارے، او چیز تے ہے، پر نگ ٻیٹھے۔ ایہو جیہے ودے رہݨ جتنے ہو۔ میری کوں من ہے۔ ہاں؟ پھل کٹواؤ۔ نمازی بݨسی، حاجی بݨسی۔ بلائی توں ٻیٹھا ہے۔ میرے کول تاں بات آتا زندگی ٹکیا پر ہے، حافظ واحد دی باجی کا۔ ہاں؟ حافظ واحد باجی میں ٹکیا رہ ڳیا ہے، ٹکیا رہے۔ ٹھیک ہے، بنن تاں کر مکیا نہیں کر مکیا۔ غلام سال پھلی لڳا ونڄے، میری اکھ ڳاری نہ تھیسی۔ اللہ دا بندہ، میں سراواں کول ڳیا ہوں، آکھے، اساں ٹکا وݙے ڳالھ سمجھی؟ سمجھے دا بڑے، اے مرے گناہ لکھیندے پئے، اے لکھدا ٻیٹھے، اے لکھ۔ حریاں دے وچوں مکھݨ کھا ویندے ہاسے، مݙیاں کھاندے ہاسے۔ تمیز ہی کوئی نہیں۔ جو آ کے بعد کے سامنے ٹکر بس بھائی، میں کو پتہ کہ میں کہ بس چکھے تھی وہ جو، وہ غلط مطلب، بس ٹکر احسان ہے۔ اساں وݙے نکل اس طرح پہ آکھے میں کو۔ اچھا، خوشی تے اساں کوں کوئی چاہ، کوئی بسکٹ گھنا۔ چاہ۔ صرف چاہ نا، بسکٹ ہی ہووے، ناشتے میں کرݨا ہے۔ ناشتے the time کوئی نہیں میرے کول۔ زال بڑی ہے، کوئی کتے دے پتر کوں آکھے می ݙے سکائی جھڑے۔ اے او آدھے وی جانے نہیں رات مائی وت ڳل ڳیا سے۔ توں کیوں ڳل ڳیا سے؟ میکوں چاہ ݙے، دل خوش کر ویندی شے۔ دل نہ ہوندے۔ اوں دے پاروں توں پیٹر ویلے۔ چلو، اے خوشی تے یار، والا سو میکوں سارا پتہ ہوندا، پیٹر the tension نہ گھن۔ سارا پتہ ہے، جیویں ولے، جیویں آئے۔ یا جائیں چاہے۔ جائیں چاہے، میکوں ݙاسی نا۔ اے ٹینشن نہ گھن۔ اللہ اوکوں ہدایت ݙے بس۔ رام سن پھولی کن فون تھی ڳیا، صوفی صاحب پتر ول آئے۔ پہلے تائیں فون کیتا، چویج ڳئے، میں کہ چنڳا تھئے۔ ہݨ ول آؤں کیا کر؟ اچھا، میں تے تیݙے ای کن ولݨ کن نا، میکوں چویچݨ دی ڈھیر خوشی تھئی ہے۔ نول یار، ماں۔ یار، اصل ڳالھ، پتہ سڄݨ کوں منہ تے آ کے لکا کے آ کے، کیویں سائیں؟ توں آکھے نہ آکھیا، میں فجر اجازو کوں مال اچ ڳیاں، میں آکھے اجازو۔ میکوں نا۔ میں آکھے اے چاچا وستیاں دے امام بھݨے بخش نا، چاچا امام۔ ساݙے پیٹر دے ولݨ اچ خوش کوئی نہیں۔ اڳے کیویں؟ میں کہ دھچو کل جو آئن کش گھن آئن۔ ہاں۔ الٹا حلوہ کھوا۔ اے چاچا امام بخش آندا پیا سائیکل تے، اوندے کوں چھوٹا جیہاں کچا وٹا آ ونڄے نا، میکوں اوندا افسوس زیادہ لڳدا تیرے پیٹر تے۔ ڳالھ مکا، او جیڑھا۔ اوئے، پیٹر برونی جو جیڑھا 1,08,000 دا بھائی دھر پوتے، انشاءاللہ چویندا پئے۔ ہیں؟ ایندے واسطے توں چویندا پئے۔ ہݨ کتھاں ویندا پئے چاہ آکھݨ؟ ہتھ کڈھیا تیکوں نہ لڳدا پیا۔ میکوں انہاں دا اتھاں وچھڑ ڳئے، نہ تاں میں کوئی ستھرا موٹر سائیکل چا کے ونڄاں ہا، اوکوں پچھوں ٹینکی تے، سیٹ تے رکھ کے، چا کے اوکوں ویچاں۔ اچھا، دلی طور میں خوشی تھئی ہے، ہݨ تک آکھاں جے گھر میں تاں کسے نہ کسے گھدی آ۔ اچھا، او فجر سلیمان پیا آکھے، اوں بعد۔